پوء وري ابو به ڪري ٿو نه لاڀ ان کي وري پنهنجو. محبوب جو ابو. يار پنهنجو وري محبوب جو ابو اهو وري ڪاڏو تون وچ ۾ آڻي ٿو ڪارو کارائيندين ڇا؟ اڇا. ظالم يار. بابا الله ٿو ڄاڻي ان جو رپيو نه هوندو اسان کي خبر اسان بزنس ۾ گهريا آهيون نه اسان خبر توکي ڪهڙي خبر سڃا ٽرڙ. ڪيا نه ابا. هڪ اسسٽنٽ ڪيمرا مين کي ڏئي ڇڏيوس هنج وٺي سنڀاليس. اتي ويهه نه ابا نه ويهندين. نه نه مان نه ويهندس. نه ويهندين ڪنا ٿي ٿو ڪنو ٿي ٿو پيو آ تون ماڻهن جي منهن تي ضد ڪندو پيو آ وڃي ويهه اتي. کيڏايوس ٿورو ٻاهر هيڏي. هل. توهان بيمار آهيو؟ نه سائين مان خوش آهيان هن وقت مان اسيمبلي جي ڪارروائي ٿو هلايان منهنجو نالو آغا سراج دراني آ ڏسين ٿو ته مان بيمار آهيان بابا ڏسو ٿا ته هو بيمار. جاني مان آيم پر ڊڄ کان ڀڄي ويم. ڀيرينگ جو ٻڌم. ائي الله مون کان ڏسي ائين مٽ کان چوان ويهي پوء بس ساهه لڳي ته جاني ڪاٿي آ جاني. هل ڪٽيندي مانء مان ڪنا ڪهجا هيجا ڪتو نه ٿئي ته ڪاٿون جو. ماسي چپرا هي توهان جو پٽ هيو؟ نه ابا مانجو پيء هو. ظاهر آ هنج ۾ ويٺو هو ته پٽ ويٺو هو ته پيء ويندو آ ڇا. هم تو خود نهين پيتي هم تو خود نهين جيتي پيني ڪا ڀي ڪارن هي جيني ڪا ڀي ڪارن هي هم شراب پيتي هين مستيون مين جيتي هين جب تمهاري. اي سر وڃي ڀل وڃي پرينء ڏي ويندس. اي سر وڃي آ سر وڃي ڀل وڃي پرينء. مجبور آ عاشق مجبور آ ڀلي ڪيڏو ڀي ڪنڌار هجي مجبور آ. پيء ڇڏيائين، ماء ڇڏيائين، ڀائر ڇڏيائين، گهر ڇڏيائين، جنهن گهر ۾ ڄائي اهو گهر ڇڏي تنهنجي پويان آئي، ان کي چنبا. اهڙو مڙس ماڻهو آ نه، ڪنهن سومري سان ته هٿ ڳنڍي. هل هاڻي مون کي الاهي ٽيم اري قرآن کي من ڳالهاء يار امام کي من ڳالهاء امام اسان سان ڇو ٿي ڪرين يار. گهر مون کي چيو مان ڪافي دير جي آيل آهيان مان ننڍڙي جي دوا وٺڻ آئي هيس. پيرن تي هٿ ٿي يار. عاشق ڀلي ڪٿي به هجي ڀلا عاشق ته عاشق هوندو آهي. آمريڪا ۾ هجي ته به عاشق هوندو ته غيرت وارو هوندو ته عاشق هوندو. ڀلي لندن ۾ هجي پر عاشق هوندو ته عاشق هوندو. باقي ٽڪي پنجي وارا عاشق ته کوڙ هوندا آهن مون جهڙا غريب. دل ته هر ڪنهن جي گهرندي آهي ڌوئي پليٽ. ۽ هي نمبر ته ڇڏي. بي شرم، توکي شرم نٿو اچي؟ پرائي نياڻين کي پيار جا پيغام ٿو ڏين؟ تون ڳالهائين ڪٿان پيو؟ وات مان پيو ڳالهايان، تون نڪ مان ڳالهائيندي آهين ڇا؟ منهنجو مطلب آهي ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين؟ مشڪرن جي ڳوٺ. رات ٿئي ٿي، سور ٿا جاڳن صاحب. عشق صفا لوڙهي ڇڏيو آ. جهل دٻ. فاطمه مان دادو سان آئي آهيان توهان سان ملڻ مان توهان جي وڏي فين آهيان مونکي توهان مونکي ننڍڙي ڀاء لاء هڪڙي جي ڊاٽ جي گاڏي کپي. هاڻي دٻ ٻڌاء. مان توهان کي دٻ ٻڌائي. توهان بيمار آهيو؟ نه سائين مان خوش آهيان هن وقت مان اسيمبلي جي ڪارروائي ٿو هلايان منهنجو نالو آغا سراج دراني آ ڏسين ٿو ته مان بيمار آهيان بابا. ڏسو ٿا ته هو بيمار.